Welcome to back viewer. صبح صبح the time, صبح صبح دا نظارہ، گڈ مارننگ انگلش دا۔ تے سورج ماشاءاللہ صبح صبح نکلا ہویا تے صبح صبح دا نیو ادر ولاگ، نیچرل خوبصورت جیہا۔ تے نال نال رہسو، سپورٹ کریسو، محبتاں کریسو، تہاکوں ݙکھینے سرائیکی کلچر دی خوبصورت ثقافت۔ چھت تے ڳئے سے، چھت توں سین گھدے، پیارا جیہا سورج نکلدا پیا ہے۔ صبح صبح 6 بجے the time ہے، بڑا پیارا تے خوبصورت جیہا ماحول ہے۔ رہسو نال نال، تہاکوں ݙکھینے، محبتاں کرینے، سپورٹ کرے ساݙے نال۔ ولاگ سارا وی آئی پی تھیوے ماشاءاللہ۔ Welcome to back viewer, new other vlog. سارے کوں پیار بھرا، محبت بھرا سارا تھی ڳیا سلوٹ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ خوبصورت جے ولاگ سارا، سرائیکی کلچر دی خوبصورت جی شان سارا۔ حالی ماشاءاللہ کھوکھا بند پئے ویور۔ تے اساں اتھاں کن کھڑے ہیں تے بھائی مریسی ٹریکٹر دا اتھاں ہل۔ تے اساں ہل مریندے تے بݨیسوں ولاگ خوبصورت جیہاں ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ تے جتنے وی یار دوست احباب ساݙے چینل تے نویں نویں ہن، ساݙا چینل مریسن سبسکرائب خوبصورت جیہاں۔ تے ول اڄ دی کریسوں مزیدار ویڈیو سٹارٹ۔ تے ویور، اے جس ٹائم ٹریکٹر چلسی نا، وچ روٹا ویٹر پھریسی بیک سائیڈ تے، پرلی سائیڈ تے ساݙی لاری وی کھڑی ہے۔ ساݙی تاں نہیں کہیں دی، جیڑھی اتھیں گاؤں وچ چلدی لاری، او لاری ہے۔ کیبن سلیم کھوکھے والا بند ہے۔ تے یار دوست احباب ساݙے لڳے پئے ہن، صفائی صفائی کریندے پئے ہن اندر۔ ول مریسن روٹا ویٹر دا ہل۔ تے ول بھرا تہاݙا تہاکوں ݙکھیسی خوبصورت جیہا نظارہ، پیارا پیارا ولیج لائف دا خوبصورت جیہا ماحول۔ تے ایویں جڑے رہسو نال۔ کاں وی ماشاءاللہ کاں کاں لئی بیٹھے ہن تے ساݙا ولاگ وی جاری ہے۔ محبتاں بھرا سلوٹ تھی ڳئے ساریاں کوں۔ تے ولاگ بݨیندے پئے سرائیکی نظارے تے پیارے پیارے خوبصورت جیہاں۔ جلدی جلدی مریسو سبسکرائب۔ تے ول تہاکوں پیارے جیہے خوبصورت جیہے ولاگ ݙکھیندے۔ اڳاں رہسو نال نال، ویڈیو سکپ نہیں کرنی کیونکہ ویڈیو بہت پیاری تھیوݨ والی ہے، دلچسپ تھیوݨ والی ہے۔ نیو ادر ولاگ تے بڑا پیارا اور خوبصورت جیہا۔ لو ویور، ساݙی ماشاءاللہ سرائیکی کلچر دی شان، سخاوت اور خوبصورت جیہاں۔ اے ارلی سائیڈ تے بھائی سامݨے برسیم سٹیندا ودے تے پرلی سائیڈ تے ٹریکٹر چلدا پئے۔ تھوڑا ہے دور زوم کیتی کھڑے ہیں۔ تہاکوں کول چل کے ݙکھینے ماحول، کیسا ماحول ہے۔ توڑ وینے ݙکھینے تہاکوں ماحول۔ ویور ماشاءاللہ کول آ ڳئے سے تے او بھائی ہوری ودن تے ٹریکٹر نال روٹا ویٹر مریندے تے اساں آپدا بݨیندے پئے سرائیکی کلچر دا، ولیج لائف دا پیارے نظارے خوبصورت سرائیکی ولاگ دے۔ تے سارے جیڑھے وی پینڈو بھرا ساݙی طرح دیہاتی سرائیکی پروموٹ کرݨ والے ہن، او تاں ایں چیز کوں سمجھدن کہ کیا چیز ہے کہ روٹا ویٹر مریندا پئے زمین وہاوݨ کیتے۔ تے اور اوں توں بعد شہری بھرا ساݙے جیڑھے دیس پردیس والے ہن، جیڑھے ساݙی ٻولی کوں، زبان کوں نہیں سمجھ سڳدے کہ ایکوں ٹریکٹر وی ہے، روٹا ویٹر وی ہے، ساݙے اردو سرائیکی دا لفظ ہے۔ تے باقی انہاں کوں پسند آسی ساݙا ولاگ سرائیکی کلچر دا۔ ایویں نال جڑے رہسو، محبتاں کریسو، تہاکوں پیارے پیارے سرائیکی ماحول دے سرائیکی ولاگ ݙکھیسوں راہندے۔ تے پیارا جیہا کمنٹ کر کے ݙسائے تہاکوں ماحول ساݙا سرائیکی کلچر دا کیسا لڳے، کیونکہ ساݙا سرائیکی کلچر ہے، اساں وی سرائیکی کلچر کوں ہی پروموٹ کرݨے۔ تے ولیج لائف دے نظارے ہن تے پیارے پیارے ہن، تے ول تہاکوں ݙکھیسوں ولاگ تے نال رہو، محبتاں کرو ساݙے نال نال۔ علی کا باغ بسانے آ رہا ہے، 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 بسانے آ رہا ہے، بتانے آ رہا ہے، خدا کیا ہے بتانے آ رہا ہے۔ توحید نے حیدر زمیں پہ، کہا توحید نے حیدر زمیں پہ، کہا توحید نے حیدر زمیں پہ، میرا چہرہ دکھانے آ رہا ہے، میرا چہرہ دکھانے آ رہا ہے۔ چھڑانے آ رہا ہے، علی قبضہ چھڑانے آ رہا ہے۔ میں سنی ہوں حسینی پنجتنی ہوں۔ میں سنی ہوں حسینی پنجتنی ہوں۔ میں سنی ہوں حسینی پنجتنی ہوں۔ علی سجرا چلانے آ رہا ہے، علی سجرا چلانے آ رہا ہے۔ سنگت کیویں چس آندی پئی کوئی نہ؟ تہاکوں کول دا نظارہ وی ݙکھایا، دور دا وی ݙکھایا۔ ہک بھائی سامݨے سٹیندا ودے، اے ودے تھیا۔ تے ٻیا استاد ہوری روٹا ویٹر پھریندے کھڑے ہن۔ ساݙی سرائیکی کلچر دی سخاوت، خوبصورت جیہا نظام ایہو ہے۔ تے باقی میں نال جڑے رہسو، محبتاں کریسو، تے تہاݙی محبتاں تے تہاݙے تعاون نال ہی اساں انشاءاللہ کامیاب تھیسوں۔ تے ٻیا اے بھائی دی ٹرالی کھڑی ہے، جیں اس بھائی نے گھاہ وڈھ کے چا ونڄݨا ہے اندر شہر دے اندر، یعنی کہ گاؤں دے۔ اس بھائی نے، تے اس بھائی نے ٹریکٹر چلاوݨا ہے، اس بھائی نے چھٹائی کرنی ہے۔ تے ماشاءاللہ سارا کم کر کے، ریڈی کر کے تہاکوں زمین دے وچ دوبارہ ول اتھائیں اگا ہویا گھاہ ݙکھیسوں، کیونکہ بڑا پیارا تے سرائیکی کلچر دا بڑا خوبصورت جیہا ماحول ہے۔ تے وی آئی پی ولاگ بݨسی، سرائیکی کلچر دی سخاوت خوبصورت جیہا تہاکوں پسند آسی۔ اس سائیڈ توں پتہ نہیں میرا چہرہ تہاکوں کیویں نظردا پیا کہ کیویں نہیں نظردا پیا، کیونکہ اس سائیڈ تے، پرلی سائیڈ تے دھوپ ہے تے میں چھاں دے وچ کھڑا تے چہرہ تھوڑا ریڈ کلر دا آندا پیا ہوسی، لال لال کلر دا۔ تے باقی چلو کوئی ڳالھ نہیں، اساں آپ دا ولاگ بݨیسوں خوبصورت جیہا پیارا، ولیج لائف دے پیارے نظارے۔ رہسو نال نال، محبتاں کریسو، سپورٹ کریسو، اور تہاکوں اساں ایویں پیارے پیارے سرائیکی ماحول تے سرائیکی نظام ݙکھیسوں رہندے۔ اس سائیڈ تے چوک ہے اپݨا چوک، تے نال نال خوبصورتی، گرینری تے گرینری دے نال ہی پیارا جیہا ماحول۔ رہو نال، تہاکوں اڳاں ماحول چیک کروینے خوبصورت جیہا نظارے سرائیکی کلچر دے۔ لو ویور، اتھاں ہل لڳ ڳئے ہن تے کمپلیٹ تھی ڳئے، پر مال ماشاءاللہ نال رہسو تے اڳاں محبتاں کرینے، تہاݙے نال جڑے رہنے ہیں۔ Welcome to back viewer, ماشاءاللہ کافی دیر توں بعد تہاݙا بھرا ول حاضر تھیا ہے نیو ادر ولاگ نال۔ تے اڳے ݙیہدے ہاوے ماشاءاللہ اتھوں ولاگ سٹارٹ کریندے ہاسے، سٹارٹ کر کے تے ٻاہر ویندے ہاسے۔ اڄ ٻاہر دا ولاگ اساں بݨا کے تے اجازت اور اللہ حافظ دے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ تے سرائیکی کلچر دے نظارے نال اڄ اللہ حافظ اساں ایں جا تے ٻہہ کے گھندے پئے ہیں۔ کیونکہ اڳے اساں سٹارٹ اتھوں کریندے ہاسے، اڄ اساں آف اتھاں کریندے پئے ہیں۔ امید کریسوں تہاکوں ساݙا سرائیکی کلچر دا خوبصورت جیہا ولاگ پسند آسی، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ اور اڄ والا امید ہے کہ فل ولاگ پسند ہوسی، کیونکہ اڄ والے ولاگ تے محنت کیتی ہے، محنت دا رسیلہ تساں بھراواں، ساݙے سڄݨاں ٻیلیاں، دوست احباباں ساکوں ݙیوݨے، دیس پردیس سڄݨ والے جتنے وی ہن۔ تے اور انشاءاللہ اڄ دی ویڈیو وائرل کرنی ہے، اور وائرل دے نال نال سبسکرائب، فالو، شیئر کرݨا نہیں بھلݨا۔ خوبصورت جیہے ولاگ نال ݙیسو اجازتاں، کوئی غلطی کوتاہی ہوسی تاں کریسو معذرت خواہ، تے معذرت خواہ نال ساکوں ݙیسو اجازتاں، تے نیکسٹ ولاگ خوبصورت جیہا سرائیکی کلچر دا پیارا پیارے نظارے گھن کے تھیسوں حاضر۔ بھرا تہاݙا سپیشل پرسن سلیم کھوکھے والا، اور اللہ حافظ۔